هشداری رسولزاده از پهنجوی اومیکرون و دستور برای پرزور کردن تدابیر. پیشگیری حمله مسلحانه به پایگاه 201. دو خانواده ضرر دیده از سیل در پنجکند صاحب خانه شدند. جابروف از قرغیزستانی ها عذر پرسید. دو انفجاری که کابل را تکان داد. در دوشنبه تحت ریاست سروزیر تاجیکستان قاهی رسولزاده جلسه نوبتی ستاد جمهوری مقابله با بیماری کووید 19 برگزار گردید. در این جلسه وضع کرونا ویروس در تاجیکستان، منطقه و جهان پرزور کردن تدبیرها برای گذراندن واکسن، بلند برداشتن سطح خدمت رسانی طبی و همکاری متقابل ساختارهای اعضای ستاد بررسی شدند. خبر می‌دهد امید خوار. سروزیر کشور در رفته این نشست از پهنشوی با سرعت شتم‌های نوی کرونا ویروس هشدار داد. در این راستا در جلسه قید شده است که هر یک ساکن کشور گذراندن واکسن، رعایت نمودن توصیه متخصصان ساحه، استفاده نقاب در جایهای جمعیتی و دیگر موادهای بی‌ضررگردانی طلب کرده می شود. رسولزاده تاکید کرده است که تنها با راه گذراندن واکسن و رعایت توصیه متخصصان ساحه طب امکان پیشگیری بیماری‌های سرایتی وجود دارد. در این راستا ستاد بهری جانلانگ نمودن فعالیت وزارت و اداره‌های داخلدار، مقامات محلی ولایت و شهر و نواحی در سمت نظارت رعایت قاعده‌های گیگینی شخصی و جمعیتی از جانب ساکنان، گذراندن واکسن، اندیشیدن چاره‌های قطعی پیشگیری کننده، همچنین سری وقت رسانیدن کمک‌های اجتماعی که از جانب حکومت با عائله‌های نیازمند جدا گردیده است قرار قبول کرده است. باید گفت نزدیک به یک ماه می شود که در تاجیکستان یگان حالت نوی گرفتاری با کرونا ویروس قید نشده است. در مجموع از آغاز همهگیری تا 10 دکبر در کشور 17095 نفر گرفتاران سرایت کرونا ویروس نوی کووید 19 با قید گرفته شده. از این شماره تا سنه ذکر گردیده 16966 شفا یافتند. 124 نفر بر اثر این بیماری فوت دیدند. سربازان روسیایی برنامه جلوگیری از تخریبکاری در اوبیکت‌های پایگاه نظامی 201 مستقر در تاجیکستان را تهیه کردند. خبر می‌دهد دفتر مطبوعاتی حوزه مرکزی نظامی وزارت دفاع روسیه واحد مخصوص ضد تروریستی با گرفتن سیگنال هشدار درباره حمله از گذرگاه ضد به ماشین‌های زیرپوش BTR 82 به محل حمله حرکت کرد و وظیفه جلوگیری از گروه‌های راهزن با اصول به حلقه گرفتن را اجرا کرد. در رفته آموزش اکیپاژ هواپیمای به سرنشین تاچیون جلب کرده شد که برای نظارت کردن گروه‌های دستگیر کننده و خاموش کردن ساختار مساعدت نموده، امکان داد که تروریستان ساخته‌کار در گذرگاهی اسیر شده در مدت کوتاه بی‌ضرر گردانیده شوند. پایگاه 201 نظامی مستقر در تاجیکستان بزرگترین تأسیسات نظامی روسیه در مرز این کشور است. در ولایت سوق دو عائله ضرر دیده از آفت طبیعی صاحب منزل شد. خبر می‌دهد خدمات مطبوعاتی مقامات شهرداری پنجکند همینطور دو منزل نو برای خانواده‌های دهاتی یوری شهر پنجکند بنیاد گردیده است. طبق گزارش منبع کلید خانه‌ها را رئیس ولایت رجب‌آی احمدزاده به صاحبانش سپرده است. خانه‌های استقامتی به نوراف غالبجان و جمعه و هلاله که منزل زیستشان در نتیجه سیل فروری خراب گردیده بود سپرده شد. چنانچه قید می‌شود منزل‌ها با دستگیری حکومت کشور ساخته شده است. یادآور می‌شویم که ماه‌های ایول و آگوست سال جاری 3 منزل جماعت دهاتی یوری آسیب دیدند. فعلا ساختمان خانه سیوم دوام دارد و به نزدیکی به استفاده داده می‌شود. قابل ذکر است که 19 ایولی سال 2021 در حدود 4 ناحیه ولایت سوخت سیل فرآمد. طبق گزارش کمیته حالات فوق‌العاده تاجیکستان بر اثر این آفت طبیعی با 15 منزل استقامتی جماعتی یوری شهر پنجکند زمین‌های نزدیک حوالگی 3 کیلومتر راه دهه نیز شسته شده 35 سر چهارراه کلانی شاخدار و مولی میده نابود گردید. سیل در تاجیکستان بر اثر آبشوی پریخ و بر اثر گرمی هوا رخ می‌دهد. رئیس دیوان وزیران عاقلبک جابروف در مصاحبه با تلویزیون از مردم قرغیزستان برای آمادگی ناکفایت به موسم تیر ماه زمستان پوزش خواست. می‌نویسد سپوتنیک قرغیزستان. چنانه که ما با فسادکاری در کمتر خاتمه دادیم، حالا با مافیای انگشت مبارزه برده ایستادیم. از شهروندان برای آمادگی به زمستان عذر می‌خواهیم، اما از سال آینده از 1 می تا 1 نوامبر همه های‌ها را با انگشت تامین می‌کنیم. با وجود آنکه حالا امکانیت محدود است، ما شهروندان محلی را پورا با انگشت تامین می‌کنیم. اظهار داشت جابروف.
вай гуфт ки қирғизистон дар фасли зимистон нерӯи барқи кофӣ надорад. нерӯи барқ кофӣ хоҳад буд. тавре худатон медонед роҳбарони собиқи сиёсӣ бо ҳамкасбони худ аз туркманистону ӯзбекистон забони муштарак пайдо карда натавонистанд. дар транзити барқ ва газ аз ҷониби қазоқистон монеаҳо вуҷуд доштанд, имрӯз нестанд. ҳамаи ҳамсояҳо ба мо кӯмак мекунанд дар ҳоле ки мо онро мехарем, таъкид кард сарвазир. бояд гуфт тирамо дар қирғизистон камбудии ангишт мушоҳида шуд ва фурӯшандагон нархи онро боло бурданд. инчунин қирғизистон бинобар паст будани сатҳи об дар обанбори тактогул ба буҳрони энергетикӣ рӯбарӯ шудааст. ниҳодҳои дахлдор барои сарфаи барқ дар ҳисобкунакҳо лимит муқаррар намуданд. ёдовар мешавем ки дар қирғизистон таърифа барои истеъмолкунандагони маишӣ ҳоло барои 1 киловатт-соат 0,77 сом муқаррар шудааст. барои сарфи зиёда аз 700 киловатт-соат дар як моҳ таърифа 2,16 сомӣ роҳандозӣ шудааст. шаҳри Кобул дар як рӯз бори дуввум аст ки мавриди ҳамлаи террористӣ қарор мегирад. иттилоъ дода Спутник, Афғонистон. инфиҷори дуввуми мудҳиш ки пойтахтро такон дод дар наҳваи ғарбии Кобул сурат гирифтааст. гуфта мешавад баъд аз инфиҷори аввал дар маҳалли дашти Барчи, инфиҷори дуввум дар минтақаи Пули Сӯхта сурат гирифт ки аксари бошандагони ин маҳал аз миллати ҳозираи шиъамазҳаб мебошанд. манбаъ хабар додааст ки видеои авоқии ин инфиҷор дар шабакаҳои иҷтимоӣ нашр шудааст. шоҳидони маҳаллӣ мегӯянд ки ҳар ду инфиҷор тавассути худрави Toyota сурат гирифтааст. то кунун дар мавриди шумори дақиқи қурбониёни ин ҳамла маълумоти дақиқ нест. дар ҳоли ҳозир расонаҳо дар бораи 2 кушта ва 4 захмӣ хабар медиҳанд. толибон то ҳол дар бораи инфиҷорҳои ахире ки дар пойтахти Афғонистон сурат гирифтааст тавзеҳот надоданд.